لادعى رجال دماء أقوام وأموالهم، ولكن البينة على المدعي واليمين على من أنكر. هذه ضدك سيدة عيربان وحلوه حكمنا يولسين أيو طبع شيئاً لها ضدك اللي قودة يهانتدود، لكن وحلوك البحية وحيتهي قفك وحشيكتهي مرقاتين واللي مادو قفك اللغو شيكتهانا هذه مرقاتي عن لوهين يسوق إنو دارتو حقي اللغو لها هدوسا يسوق قرسانين إنو دارتو marka labada mid weeyaan qofka inuu isagu xaq lagu sheeganayo qirto hadii uu san karana marqaati in loo helo labada wixii ka baxsan xukunka ku dhismaahi mid sharci islaamku waafaqsan ma noqonayo dadka ehelada ah dhinac walba waa dad muslimiin ah si gaar ahna waa dad culuma ah oo sayid cali dadka uu ka dhashan waa culumo waa ina macalin daawud macal maxamed gabadha dhibku gaaray cidda ay ka dhalatana culimo weeyaan gabadhu waa ina sheekh cabdilcaziiz macalin maxamed dhammaanna waxay ku qanacsan yihiin sharciga islaamka in arintaas loo fiiriyo wixii sharcigu uu ka xukumayaan ay qaataan muslimiinta guud ahaanna taas ayaa ku filan بسم الله وكفى سلام الله عليكم وعليكم يمر وين دعلا أدون كمال والبو أدوك تام What's that? What's going on here? وهي هاي شاقة دي وهي عوان كينا شاقة دي عوان كينو وشاقة دي عدك أدى قيستين وانين شيقة أولا يرهدو حسن معلن داود قوبي وننشيقه آيات كي إلهي بو دليلنا يا أحاديث النبي محمد بو سدقن أمير قبعه بو دليشنا يا أدو أحداد مسلم تاي آيات إلهي أحاديث النبي محمد مديدي كنا أمايا مديدي كريسي وايا wuxuu leeyahay xukunkii lagu riday ee koobaad sayid cali walaalkiis ka weyn baan ahay gabadha aniga u doonay shariicada islaamka ma waafaqsanayn hadaluul ma dilino ninkan isagu soo afkiis kama dhihin benziina doontay ma arkaysay gurigeyga anaa gubay gubidii uu guriga gubay natiijadii ka dhalatay soo kuma guban islaantaas oo isagu u qabay marka aniga midda aan la yaabanayo waxa weeye qur'aanku ugu sheegay way aadaamayaan way tukanayaan soomaalidu ilaahay ka cabsa iyaga kaaga horeeya xaramka way kaaga horeeyaan isbaarada way kaaga horeeyaan xaqdarada way kaaga horeeyaan dhiigga bani aadamka way kaaga horeeyaan macnihii qurbaha way kaaga horeeyaan meel walba way kaaga horeeyaan ninkan hadda wuxuu leeyahay xukunkii lagu riday walaalkeenna walaalkaygii xaq maahan waa ninkii ugu roonaa waay oo qoyska ku jiray oo dhahay war ninkan macnihii ka daaya kiiskan waa uu galay ninkii dhahayay waay markuu fakaday yaan la fakinin ninkii dhahayay waay isagayaa sidaan ah marka culimadan u daynayna culimadu waxaanu leenahay adinku ka warama aayaadka ilaahay iyo xadiiska nabi maxamed ayuu rabaa maanta inuu ku difaaco sayid cali oo afkiisa ka qirtay yiri aniga ayaa gubay guriga luul ay ku gubatay waaye horaan waxaan kuu sheegay war wado walbay u marayaan sidii sayid cali loo sii dayn lahaa saas ma idinla wadaagna walaalayaal haa iyo maya shawr baa jira shir baa jira waa la sheekaystay waa la qaamuray waxyaabo badan aan idiin sheegnay laakiin nama rumaysataan ilaa iyo natiijadaad aragtaan ha yeeshee sayid cali maalintii arbacada ahayd ma la fasaxay mise lama fasaxin marka sheega dee yaa ninkii dilka lagu xukumay
معني إن هدنا لجأنا نكون دونا ندي شيءنا رافعين كيس كنا ما ذي بان ندي شيءنا هدنا حكم كيكو محكمة لسوي تاجي دونا هدنا إن دينا كو أركتين يا أنا أبو حبيت بادي ويري ولا سيد دين دونا يعني كل حاجة ويا خميستي مجالة بابور مكوتي ستي صوان مانت مالنتي خميس تاهي مكو باشالها يقاري جيسي هران كو شاكي مركي ماشا لكاني سعد با وحرني محبوس سعد حرن لياب ويا هي تصل باك بحاي ابا الشيخ عبد العزيز مروقا كموقتي وحان كلها هاي بلانت تليها بليس قيبت قول كبنادر وبلان غادي وابين عن كلها بالرمضان يدو لجوجرو ايا ابا عبد العزيز للا افري وحي الويري ويلك ويلك جبرنا هذه الدلي مركل التوجنا أيو مع المهدي بعيري هدي أم بين شيء جاينا حجلا ده كل نقطة وجهي سافيري نيسا وجهي سمركات فيري سيد السجن مية هي مسمى عن مركز اللي هو توجنا أيه هذا تاجن قصلنا والله قدرهي وحنا كنا هاي توجش الله مرة وابن ها هذا شيء قال مياه جبر عن معني نويل سليمان اللي توجنا أيه baraa bulshadana way la yimaadeen oo waxay dhayn mashiiqaal xun ayaa wiilkeena oo saleeban oo habar gidir loo tooganaya saasay dhayn maba qarsanin babananka ay la yimaadeen ilaahayna wuxuu yiri nafti naf goysa waa goysmo ha naag waay konton lay waay ma qabo sharciga islaamka haday naag tahay haday nin naf waa naf nafti naf goysa dhalkay ku kala duwan yihiin oo nus macni dhalkay ku tahay laakiin naftu waxa weey macni nafti naf goysa waa goysmo rasuulka noo sheegay qaatamul anbiya nabi maxamed kaleyhi salaatu wasalaam ma been sanayno xaqiiq weey way walaaliyaal ma aragteen marka sayid cali oo baabuur wato sheegade أربعة دي على الداي تاريخ واي مسا سدد دي ما يد أربعة دي سجال كنا مجاله دو جاري كوتي بل حتى إيجا كوفا أنت معي يا وحكة قبان كرا قف نول بان جبني يا محكمة بان لساري دلتو غشان لغو حكومي حدنا بوريغينا سؤال مركه نعيب يا جعيل اسكدا فاديق انا معني هدا اجعش هاي يا هدا نعبت هاي لكن جامع عدان وركي اي هوراي كوغو شيكتي يا قوركي هوراي كوغو شيكتي سي اس دبا جوغا ما او سو بخاي عوا شيغا دي 10 كان ما سو بخاي مي سما سو بخين ما سو بخاي Somalidu qiraal ma macni wa quraalku ku yartaa war goormeen ku dhahay ma yaa ninkan waa la toogan ma yaa ninkan saasal war hooy war sayid cali gabadha uu dilay uu qabay sheekh abdul aziz isagaaba qaan loo haystaa aan ku dhahay qaantu waa maxay anaga wiilkeenu bikra ayu aha maxamed dalimbe hadda ma fahmaysa gabadhaadu جانجيبي أهاي لح حرورة إن شيء ويلكن ويسا صبطي قلبي كل حرطي مسكح ذي معني كدي شيء نين لأبي يسيب وأها سيد علي بابا نبناء دوا كسعطة إيادا قبتي إيادا نأس قبتي hadda waxa igu soo dhacaysa marka hees aniga aan sameeyay arintan markay taagnay dadka laakiin ila ma fahmin heestaas dad fara badan ay ugu dhahay macallinow oo ku nasaxayna heestan iska tir taasana sabab u ah maanta inaan social media maalmo aan ka maqanay facebook hadda u dambeysay live aan soo galeyna codkayga aad maqli weydeen 24/7 war dad facebook in laga hadlo diidan dadkaasi tabartoodu intay leegtahay dadkaasi dawladnimo intay u jirtaa iyo dimuqraadiyad ma dadkaana doonaya dawladnimo iyo wax wada wadaag ciyaarta hadaan wax ku jirin maxaa habeenkii loo tuma inay wax qarinayeen hadalkay diidan yihiin
وكان نجم عني أنا قرب به جوجنا هذا الكي نودي دين مرك يستو وعي هاي قردرو قردرن قردرو قردرن قريها لغو قعي نلوشان ليسو قبي قردرو قرلي قردرو قرلي لا داي قردرو قرلي قردرو يا قرلي هذا واحد قردرو قردرن قريها لغو قعي نلوشان ليسو قبي قردرو قرلي هساسي سديت ساحبين من قري يعني قري مردي كري أن ألفي إلهي أودي سدرتي إسلامر كان اللحن كان صاري فنانين تي قاد هذا ويجي جدًا هذا مفهوم إيسا يا وقت كي يقول جيران ألفي لحن كصاري ويكسر شوبين سبحينا بحنو ملاينا يا مركز تركيا نجوجي قردرو قردرن قريها لغو قعي نلوشن ليسو قبي قردرو قرلي متاقن تابيسا متاقن قبدي اللي قبي رير كيده ايابو حالة ليه يهي قبدي انو ويل كيني قبتي ويسا سبطي مسكحدي كدي شي قانجيبي اهي هدي لعلا اي نغطة انو لتوكتنا هدو قرطي إلا يلح عرورة أودلو عرورتي سؤال لك هذا سيدا معني قبضان عرورتي ده مركز كذب إيه اللي قفوا لنا هيا هذه كلمة بالدعاء هرقدر ويصابرنا بحضي وديك إذا لقوا يمادي هذا كي ويمادي الدياشي سكولي مركز دمو حيكوسة أوروداي مشيقال حنبا اللي يدلع يا ويل كينا لو ما دلي كرو دل كان مركز لحدا صنو معني جرابة الويري كون سجال بقول لحنا كي أن دولتنا قلنا لحنا كي الله يهدم حنا لقولي قايمك مع عدالة بالقولي قايي ضدك مع عدالة باللو توجنايي سوماليي وحنا قرصونا عدالة الرضان يا قرصوني قفنا اللي مؤيان إنه يهي ما قاعد دولتنا ماذا قفنا ما أركي سي إنه يهي وحلو يقنا مايتي في إنجليزي جرمل كحولا مختك أودها معني قف إن أن معني أنا مضاد شئنو يه أنا مقوبة قفنا الدم بيجي إنه قبنايو حتى هدوس انجلين دوش لقى صارايو حبسك لقى لبحايو معني إن الدم بيلا لقو بدلايو تيرك لقينيو لتوغنيو إلهي عادل ما هنميا شك ما قلين أيه لكن إلهي وحبه مجد ميا إلهي جي أدون كان أبوري وما أركي سأنجي إن أبوري عدالة درد هير كاسيد قادي صوماليا محي النبض وقرد لهم ويدي محي برواق عدالة درد صوم جدان ولا ليال عدالة درد صوماليا كجرتا ما أركتان هي شيقي دما أو آيات كإلهي أحاديث النبي محمد معني الدليلين هاي سدقن انتو خميس سوقاتي ميكروفون وسوقاتو ليه هاي وحسن معلن داود ولا الكيس كوين قبل أنا أدوني وحوتاقي هاي أنا قلنا العلمان هاي ماركيس قبضنا دل علماء واي شيخ عبد العزيز هذا لي نين كان حوي معلن داود هذا لي مركا انغو ماركيس معنيه ضد حق درس ما ينهي منين قف لنا الغوي فرنجير كجري معنيه صدن معلومات ان كبدن مرقاتي اكودتي قال اسلام او يابي ولي وحو سي دفاعيا ظالمكي حدنا قرتي او محكمه كهريري انيغا شدال دونتي أنيجا جوي مرقاتياشي شموري أي كميت كيين أي عبديان يا ولي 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 آيد إلهي أي لوجود دفاع عيا مركا آيد بين ماهن حديث كبين ماهن لكن دليل كان ماشوا سارين يبرفيري يعني خوفك الدليلين أي ماشى وصاري دليلك وحولي أنيجا معني الشريعة هذا إسلام كحكم كيدان ربنا والشريعة هذا إسلام كصومان خوفك يخوف دليلين للدلو يا معني عفين كرا أبيه أباه وحولي كراوان عفيي أما وحولي كرا معني ديان قاطي أما وحولي كرا هلي قصاصو أبيه تاجن هلي قصاصو عدالة دان ربنا محي تاي مركة ماركة يسوحا أهر يدين يسيد مركة آيد إلهي بين ماهن رسول كان بين ماهن لكن محاد أسوهوان يسا مركة يسكدبنا أتربطا بابد الإنا كد فعدد حسن معلن داودو مقادي كرتا مالين تقيامها لول عبد العزيز او ولالكا او يري
أنيق أيها الشدال كدونتي أنيق أيها جوري الجبيري محا أجبتي معنى مصير أن أجبي أنا جبي عدينا يا مقعد كرتا ديج لول عبد العسيس إلهي بقى وحجبي ودونك ورالك وكو عذابي جوري أجبي درادة أي كجريو تيوان مصير ويريد أنيق جدع سيدي نن دمبس جوريان سرير تانك كقول ما سيحنا يا كقول ما راعيسنا يا درت إذا أجبي شنطة قارضة لقد دعوتي ويا هي حدي آيات إلهي يا حديث كأو كد فاعس النبي عليه الصلاة والسلام كصلي النبي محمد ويا هي آخر مقعد كرتا مسوي حكلا كوه الرئي حسن وادكنا قميص كوا نوضتا آيات نوض آخر نيسا يا معني حديث كينا والدليل نيسا مركب ما وح كلا كوه الرئي أنا وح نديك رادة وح كلا كوه الرئي عندي كرام مركب سلوا دفاع عني كارفيري من حاس كيس جوبي حضنا علمي سي عرض كعلاش كوجري جوبي أذيك محوكو قبنايا نك الدفاع عيو آخر محوكو ترايا الدنيا محوكو ترايا صلا جماعة يابو أذو هذا الظلم كود دفاع عيو مركب وجودن بيسا أذيك إنه يسوي كودلو صلا جماعة يابو وين عكرت هذا جو بكاس ظلمي هبور بور يسنا أذيك ظلمي هذا أذيك تد حق الله يحق الناس أجره حق الناس هذا أذيك تد مركب وجودن بيسا الباب كأجو كوجسوا جلا يا جنتها أنا كذا يسا سوغانت الصومالية نوحي هاي روحي قذب ولا الجلا نفسنا وهو جربيال وادنا جرواخسن دونتا مركو جود كوكاررو جربها قوردان صدو إلا إن وجد يسو جود كود أديد موية كجبو بميسد وحنو لجدا نفسي وسو جرجورنا يا حدي مركا ليك بني آدم أو معني ولا الكاء وداديه وقرتي اللي وده أجي هاي أدوجو آت آيات حديث آدم عديد إن أتكمرن هبابي سب أو معني أكد فعديد يا وحوي وحلقة يا با نكاس الدفاع عزيز إن أديك وصواب كون نقدينه كدلو ويدع كرسة إلهي فعلوا لما يريدوا هكذا الدفاع عزيز إنه كدلا صورة جلا بكاس النفس بقى جيستين نفس الضعة فنان كي هسين وحيري عمر دولمية أحمد موجي الليبان إيه محمد موجي وحيدين معني يعني ليقدر بدو جو ونفسه وصوت ظاهرة يا هذا مفهوم إيسا one day وصوت ظاهرة يا مركا أديكونا دعان كوديك لك كلام نقان إيسا أديكنا كيو حقوي بعد لدن بياتا مركا مالين تقيامة مقادة كرتا محاكب كان كوكليي محاكب دفاعي سان كان هذا حسن معلم محو سيدان أسامين يا ولا ليال صوت سيدان أسامين يا محيطاي أنا كوشيغا يا مركا ما دام سيد علي هران أنا إذن كوشيغني حسن ردان إنا يدكتو حمس كصومالي دا مركور وي حماسوتا مركاس كدب مركا لولك اللوردigo إلا سيدا يا لرواية كلهاي صومان ودمبين تينا مرحلة وصومر ودو جدا قلعب وحاليري محكمة دي أدب لوفري قلعب محكمة دي لساري قلعب قوانا لقى جاري دونا إليري قلعب أربعة دي برنان كويمد قلعب خميس تي بابور ومقالة كومري وأجدين مقال كيسي مقرصونا وحالو قسو عادي ما داما سيدين تي سيهادة معنية ضدك ايكور هلايان إن وكو قريوه سيدين تاسي مركا صابت معنية أولي هاي حكم كاسكو مقنع سنين شريعة موافق سنين ماركا يسي عدالة بان دونينا ماركا يسي نين كان دنبيلة ماهن وحالو لي هاي أو مقال كان لوسو طوري شعبك ايا درين كودة لسو جيدين ايا شعبكي أو ماركا يسي سيد علي والداي تي ايا لغو قرين ايا marka sida loo wada shaqeynayo fiiri adiga diinna waa lagu soo qaadanaya hadiiskiina waa la wata ma biqsanayna nabi maxamed hadiiskiisi aayadiisi ilaahay ma diideyno laakiin macnaheedu sida loo soo qaatay ujeedada laga leeyahay ilaahay dartiisi ma ahan shacabka ayaa raba mawjad kale in loo saaro raali garayn baan siinaya dadweynaha Soomaaliyeed ee nagu xiran oo cilad farsamad haysta markaan live soo gali maagno dibaato aan ka marno iyo kumanaanka kun ee nagu xiran oo aan laga yaabin 499 inaysan arkin oo nala kala dhex galay virusna lagu soo furay
oo beejkan xaalkiisu hadha hadha ay tahay qodobkaas isaga ah waxaan u maleynayaa si fiican baa loo fahmay sayid cali macalin daud banaanka ma yimaaday sheegade horaan ma idinkugu sheegnay sheegade gardaro gardaro guryaha lagu go'ay noloshan laysu gubay gardaro garli bay taagan tahay marka waxaanu aadi doonaa kiinya iyo xasan sheekh maxamuud qubanaha warka waa sidaas madaxweynaha soomaaliya wuxuu shiidsanaadaba caawa lacag baa soo gaadhay usoo daadatay lacagtaasi waxay uga timaaday dhankaas iyo kenya xasan caawa waa badar noole way say ku timaaday ma taqaan